ممرات كفكره بدات من حوالي 3 سنين من خلال مشروعات مع الطلبه، وبعدين عملناها بطريقه مهنيه اكتر، وعملنا مجموعه من التجارب ان احنا ازاي الممرات تصبح هي اطار لتطوير واحياء وسط البلد. فالمشروع ده هو مشروع بايلوت او نموذج يمكن تعميمه في اطار يعني رؤيه اكبر او خطه اكبر، ان الممرات كلها مجتمعه مع بعض، ممكن تبقى شبكه مسارات حركه، ممكن يبقى فيها مهرجانات للفنون، ممكن يبقى فيها معارض للكتب، فود فيستيفال، في افكار كتيره جدا جدا. الممرات فيها ميزه ان هي علشان هي مش ظاهره قوي، ماهيش بابليك بريزنس، ففيها حاله من الكوكزيستنس او التعايش مش موجوده بره. فتلاقي المسجد جنب البار، جنب القهوه، جنب المحل الترزي، جنب. فانا بنشوف النموذج ده نموذج فريد جدا. الحاله البينيه دي هي حاله مش مجرد فراغ مادي، هي حاله بينيه ما بين العام والخاص، ما بين الرسمي وغير الرسمي، ما بين. فاحنا بنشوف الحاله البينيه هي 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 مشروع تفاوضي ما بين اطراف متعدده. زي النهارده شفتوا في المؤسسات الحكوميه ليهم رؤيه، ليهم خطاب، ليهم اهداف، ليهم اولويات. المجتمع المدني له خطاب، له رؤيه اولويات، مش بضروري يكونوا متطابقين. اصحاب المحلات مختلفين. فانت ازاي مشروع زي الممر ده، الفراغ البيني ده، تحاولي توصلي ل حل وسط يعني، او زي ما تقولي كومن جراوند يعني، بحيث ان انت بدل ما واحد ياخد كل حاجه وواحد يحصل له عمليه اقصاء بالكامل زي الباعة الجائلين، كل واحد ياخد 60-70%، كل واحد يمشي مبسوط، مش مساوي بس مبسوط، بس ما حدش يمشي زعلان. هي اول الفكره باختصار يعني. One of the reasons that we had chosen the two passages was also because we were looking at their relationship to the existing art and culture organizations in this northern part of downtown. So CIC is just down the street, Cimatech is just across from Kodak, we as Cluster are just around the corner. And so we were thinking about how can we animate this northern part of downtown as sort of a cultural hub, and by activating again the street level with these kinds of interventions, that it will hopefully also help sort of vibrate out to the other spaces. And also we wanted to invite people from those spaces in to do programs here at the ground level, because a lot of us, I mean all of us really, are up a level. So if you come to this part of downtown, you don't necessarily see that this is happening. If you don't already know about these organizations, you won't necessarily know that they're there. So tonight, for example, Cimatech is doing a screening in one of the spaces here, and we've been talking to CIC about ways we can collaborate. And one of their founders was actually our landscape consultant on this project, Heba Farid. So it's also about how can we all collaborate and help sort of together, and through these passages in particular, just sort of raise the visibility of art and culture in this part of downtown. I mean, in terms of Philips, that was part of the design brief, and it's part of the intervention was to create that as a framework for people to come and do screenings or performances. And it won't be leased because it's a public, I mean, it's not a private space that we own or manage, but I think we'll try and help facilitate things. That's how we view it. And we do have plans with Cimatech to do a series of events there. The important thing is also how the community feels, and that's where we do play a role, is also just sort of navigating between the different parties, because there is also an existing culture in that passageway. The space here is actually one that we had built for Hassan's exhibition, and it had Dum Tuk Tuk Dum Tuk, which was a sound and light piece. So it was also just an opportunity right now, but I think Ismalaya actually owns these spaces, and we have ideas for how we would like to continue to program them, but we have no ownership stake in these spaces. So it's really a question of whether we'll be given, you know, permission to continue to do projects here. هو الموضوع كان ابتدى ان عمر نجاتي من كلاستر، هو احنا نعرف بعض من فتره ان احنا شغالين تقريبا في نفس المجال، ابتدى ان هو كلمني وقال لي تعالى ممكن احنا نبدا ان احنا نشتغل سوا، فان احنا نصمم ممرات ويبقى ده جزء من زي بذره لتخش على بقيه ممرات وسط البلد كلها. فكان الموضوع كان بالنسبه لي محمس ان هو شغلي ليه علاقه جدا بالموضوع ده. ممر فيليبس اكتر ممر حي ومليان أنشطة، مكتبات وناس بتوع كهرباء ولومض. حد ما الممر هناك يعني كنت مختار الممر هناك أكتر عشان في إلى حد ما رايح جاي مع الناس،
وجود الناس بيسهل اكتر في التصميم، ان هو بيخلي ان يبقى الافكار تبقى خارجه اكتر من الناس، ما تبقاش خارجه بس من المعماري اللي هو جاي بيبص من فوق. مجرد بس ان ابتدى ان هم يشوفوا ماكيتات للمنطقه ونبدا ان احنا نتكلم على حاجات الارض اكتر، وابتدينا احنا ندخلهم معانا في جزء الخطه اصلا، تبقى الخطه كلها خارجه من فريق واحد قاعدين كلنا بس بنحاول ان احنا نترجم كل مقترحاتهم او كل افكارهم من خلال الرسومات، وبنقترح عليهم انشطه او سبل ممكن ان احنا نبدا ان احنا نخلي فعلا الرجل فعلا تخش جوه الممر. فابتدوا شويه يحسوا بثقه شويه، وابتدوا ان هم اوكي يعني يلا نشتغل سوا. هو احنا كنا 4 جروبس، كان المفروض كل 2 جروب في ممر، فانا كنت في الجروبس اللي في ممر فيليبس، بس احنا قررنا ان احنا نتحد بان الموضوع فيه مشاكل بالهبل، فقلنا لا احنا هنعمل مع بعض بروجكت سوا وهنعمل بروبوزل واحد. مشكله ممر فيليبس ان وانت ماشي على الرصيف ممكن ما تاخديش بالك اصلا في ممر، كان واحد بتاع شنط حاطط شنطه وقافل السكه الناحيه الثانيه من الممر، واحد بتاع لعب اطفال قافلها، فناس كتير جدا بتعدي من غير ما تاخد بالها ان في ممر. فاول ما دخلنا وابتدينا نتكلم مع الناس، فالناس كانت كلامها الاساسي احنا عايزين رجل تبدا انها تخش جوه الممر. فيليبس مثلا قبل دلوقتي يعني قبل اللي يحصل دلوقتي كنت تخافي تعدي من الممر، يعني الممر ضلمه، في مكتبات جوه الممر ما حدش يعرف انها موجوده جوه، في قهوه، القهوه بيروحها مثلا الناس اللي عارفين ان في قهوه في المكان ده، فكان برضو الهدف ان احنا نعمل ساينج بحيث اللي داخل يبقى عارف اه في هنا مكتبه، في هنا واحد بتاع لومد، وكنا عايزين ندخل تايبوجرافي اكتر، يبقى في كرافت شويه في الساينج، بحيث ان لان المكان برضو في وسط البلد وله ستاتكس معينه، في نفس الوقت احنا عايزين نكسرها بان احنا ندخل عنصر اللايت بوكس، وان الممر اصلا ممر فيليبس بتاع لومد اصلا. في حيطه عظيمه فوق كده الواحد بيشوفها وهو داخل الممر، كان المقترح ان ايه تبدا ان هي تبقى شغاله على جداريه، والمقترح كمان ما يبقاش بس ده الايه، لا ده يبقى حاجه بتبدا انها تتغير بشكل دوري، كل شهرين مثلا بيبقى في فنان بيجي وبيتحط سقالات. فاللي تم من ده هو ان حصل التبليط فعلا على الارض، الارض اتساوت وحصل تبليط واتظبطت البنيه التحتيه الموجوده، وده فرق جدا في الفراغ وفرق جدا في الاستخدام مع المستخدمين، ده بالنسبه لهم ملموس جدا. اكتر حاجه كنا خايفين منها في واحنا شغالين في المشروع بالذات هناك، ان المشروع هناك في فيليبس في مجتمع قائم موجود مستخدم للمكان بشكل يومي، هي مساله الجنتريفيكيشن او الاحلال المجتمعي، ان يبقى في ان الناس الموجوده تطفش بالبلدي ويجي مكانهم ناس تانية تبقى هي اللي موجوده في المكان. فده كان بالنسبه لنا كان حساس جدا، عشان كده كنا عايزين يبقى في فنانين ومهندسين معماريين يبقى هم المستخدمين المكان، عشان الى حد ما او بالتجربه في مناطق تانية زي مثلا تاون هاوس جاليري حصل فعلا جنتريفيكيشن، بس الناس مبسوطه يعني الطرفين مبسوطين، ان كان المستخدمين تاون هاوس جاليري او الناس المحيطه مرتاحين. فده بالظبط اللي احنا كنا عايزين نكرره هنا، ان يبقى في مستخدم حساس تجاه المجتمع اللي هو هيتعامل معاه ما يحولوش او ما يسيبوش ان هو يتحول او ما يخلوش ان هو يختفي ويندثر. لاحظنا ان الممر ده بيتميز عن ممر فيليبس بالهدوء، ودي حاجه نادره او تكاد تكون مش موجوده في وسط البلد، ان يبقى في مكان هادي، يمكن ده عشان المعبد موجود هنا، في حاجه كانت بتخلي الموفمنت فيه قليله، فاحنا حبينا ان احنا نعمل مكان بيامفسايز السكون ده، انه ده يبقى مكان ممكن تقعدي فيه في مثلا في فتره الغداء يعني في الشغل، ويبقى مكان ريلاكسنج كوايت في وسط البلد. وكنا بنبص مثلا على محل اللي هو بتاع البن، وكنا عايزين نزرع حاجات ليها علاقه مثلا بالبن، او كنا عايزين نزرع ياسمين عشان يبقى فيه سنسوري اكسبيرينس كمان من ناحيه الروائح والحاجات اللي احنا بنزرعها. كان في تفكير طبعا في موضوع ازاي الزرع يعني هيبقى مينتيند، واللي حصل ان احنا اتكلمنا مع جميع الناس الستيك هولدرز اللي هم حوالين المكان، من محل الجزم للكشك اللي فيه بتاع واحد هنا بيعمل زي قهوه وعصير، وطبعا اسماعيليه اللي هم الاونرز بتاعت المبنى اللي على شمالنا ده، واهم حاجه كانت ان هم موافقين ان ده يحصل، وان هم هيبقوا
part of the maintenance of المكان, لأنه في الآخر وفي الأول ده يعني storefront بتاعهم أو الواجهة بتاعتهم هم. دعينا الأطراف الأساسية في ممر كودك يشكلوا مجلس إدارة للممر, وعملنا اجتماع أولي وهنعمل اجتماع تاني هيشهروا جمعية زي مجلس إدارة للمحل, وعملنا لهم بقى قائمة أولية بالتكلفة يعني مثلا صيانة الزرع, الإضاءة, لمبة الكسر. فيليبس النهاردة هو اتكلم عليه وخدت بالك, قال لك احنا عاوزين نعمل اتحاد شغرين للممر مش للعمارة, ده عبارة عن فراغ بيني فوقع في النص, فتلاقي مثلا ممر نص محلاته طبعا العمارة دي, ودول بيدفعوا اتحاد شغرين ويدفع تغرين, لكن مفيش ولا فلوس رايحة من هنا للممر, الكلام ده هو ليفت اوفر. فانت ازاي تقلبي المنظومة بدل ما تبص لجوه تبص لبر, ودي مهمة في ثقافتنا ان كل واحد بينظف بيته ويتنس على بر. الآلية ان تشكيل والاعتراف بحاجة اسمها مجلس إدارة للممر الفراغ العام, ودي اعتقد ان هي ملهاش سابقة على حد علمي يعني, فلو نجحنا نعمل دي ولو مرة سابقة قانونية بقى لها إطار قانوني, ممكن بقى تبتدي الناس تقول لك انا هدفع مثلا 20 جنيه في الشهر بس على الاقل هشوف ان في حاجة بتتنظف. الحي دلوقتي قال له اوكي تعالى لي وانا اعترف لك بيه, فدي انا بالنسبة لي دي فوز كبير جدا, مكسب كبير جدا ان تقعدي الحكومة يبقى سامع ده ويقول له اراش هو بلافينج بي هاو بي ولا لا, بس انا اعتقد ان هو رئيس الحي ده انا يعني اتكلمت معاه هو عنده استعداد ان هو يجرب حاجات دي.